الرحمن الرحيم سم دوستان بزرگا کی میری طرفوں دل نیاں تھا گرائیاں نال اور اس میری ٹیم نے طرفوں السلام علیکم بعد السلام سارے دوست پر آپ خوبی واقف ہو کہ خوشیاں نی محفل آج نے دولا بھائی راجہ قاسم صاحب انہاں نی خوشی نی موقع پر اسی اور تسی انہاں نی خوشیاں دوبالا کرنے واسطے حاضر ہوئے ہاں انہاں نے بھائی راجہ احمد ناصر صاحب راجہ عمران ناصر ساڑھے محترم جناب آج نے مہمان خصوصی ساڑیاں سٹیجاں یا رونقاں جناب راجہ ندیم صاحب اور راجہ محمد علی صاحب اور رنگزیب صاحب مزید انشاءاللہ اگے جلسہ سارے نی حاضری ہوسی بالخصوص ساڈا برا اضرار اور راجہ مہتاب صاحب راجہ فرحان انہاں دوستاں دیاں کوششاں کاوشاں نال میں بندہ نہ چیز نہیں اتھے حاضری ہوئی میں کوشش کرنا یا کہ جس پیار محبت نال انہاں دوستاں اساں کی انوائٹ کیتا میں اسے پیار محبت نال اپنی یاداں چھوڑی کے جاں تو کو گلاں شہرانیاں اساں اپنے لبو لے جے نال سواری گئے تساں دوستاں نے پیش پیش کرساں تو انشاءاللہ میں امید کرنا یا کہ تساں سارے دوست پر آ خوش ہو سو گڑے تو راجہ عزیر صاحب انہاں نال جتنے بھی دوست آئے میں انہاں کی بھی خوش آمدید ویلکم آکھنا یا آغازیہ شیر ایک آواز آنی آواز کیڑی واہ جی واہ
ਵਾਲਿਆ ਦਾਇਮ ਤਾਜ ਵਾਲਾ ਰਾਜ ਭਾਗ ਵਾਲਾ ਰਕਸੀ ਲਾਜ ਮਦੀਨੇ ਦਾ ਵਾਏ ਮੇਰੇ ਇਬਤਦਾਏ ਮਹਿਫਲ ਤੋਂ ਬਾਅਦ ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਨਿਆਜ਼ਮੰਦਾਨਾ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਵਾਲਾ ਮਜ਼ਾਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹੈ ਤੇ ਇਬਤਦਾਈਆ ਇੱਕ ਅਰਜ਼ੂ ਮੈਂ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਤੇ ਫਿਰ ਬਿਲਕੁਲ ਸਾਦਿਆਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਿੱਚ ਤੁਸਾਂ ਨੇ ਮਾਹੌਲ ਦੇ ਮੁਤਾਬਕ ਮੈਂ ਹਾਜ਼ਰੀ ਪੇਸ਼ ਕਰਸਾਂ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ ਰਾਜਾ ਉਜ਼ੈਰ ਸਾਹਿਬ ਗੁਣਾਤਮ ਸਿੰਘ ਤੋਂ ਔਰ ਚੌਧਰੀ ਅਮਜਦ ਸਾਹਿਬ ਜਜਿਆਲ ਤੋਂ ਅਜ਼ੀਜ਼ ਸਾਡਾ ਚੌਧਰੀ ਉਮਰ ਉਹ ਕੋ ਰਸੀਦ ਲੱਭੀਗੀ ਇਸ ਤੱਕ ਚਲੋ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਪਹਿਲਾ ਸ਼ੇਰ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਫਿਰ ਸਾਦਿਆਂ ਲਫ਼ਜ਼ਾਂ 'ਚ ਹਮਦ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਕੁਰੈਸ਼ੀ ਸਾਹਿਬ ਸਰਕਾਰ ਆਣੇ ਸਾਕੀ ਤੇਰੇ ਮੈਂ ਖਾਨੇ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਸਾਕੀ ਤੇਰੇ ਮੈਂ ਖਾਨੇ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਸਾਕੀ ਤੇਰੇ ਮੈਂ ਖਾਨੇ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਚਾਹੀਏ ਤਿਸੇ ਨੂੰ ਫਕਤ ਇੱਕ ਜਾਮ ਸਾਕੀ ਦੋਸ਼ਾ ਸਫ਼ਰ ਨਾ ਰੱਖਿਆ ਖਰੀਦ ਪੱਲੇ ਪੁਰ ਤਕਸੀਰ ਬਦਬਖਤ ਬੇਦਾਮ ਸਾਕੀ ਸਰਕਾਰਾਂ ਨੇ ਉਹ ਤੇਰੇ ਤਾਰੇ ਤੇ ਦਾਮਨ ਨਬੀ ਪਾਕੋਏ ਕਰੀਮ ਨੂੰ ਸਵਾਰਿਆ ਮੈਂ ਇਹ ਪੰਜਾ ਪੀਰਾਂ ਦੀ ਮਦਦ ਮਦਦ ਕੋਲੋਂ ਇਹ ਕੋਲਾ ਖੁੱਲੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਛੋੜ ਇਹ
ماليا دولانے دوست ادنان صاحب سرگودے تمہائے فرحان قیوم صاحب حسن اختر صاحب سملی سرولہ مجاہد خان منصیرہ زیشان خان منصیرہ بالخصوص ساڑھے محترم جناب ستی سیکٹری الانسر جناب مبشر صاحب بالخصوص انانی نظر اور راجہ عزیر صاحب انانی نظر ایک بڑا پیارا جا شیر ایک آواز آنی آواز کیڑی بالخصوص میرا پرا راجہ مہتاب اور راجہ فرار بخشنوے تے آوے تے رب سونا بخشنوے تے آوے تے رب سونا نا یا مال تکدا وے نا کردار تکدا نا ہی تکدا وے سونیا صورتا نو اس نے یوسف نا تبسی بلال تکدا جس نو چاہے ہوئے ہو جس نو چاہے ہو جس نو چاہی ہوئے بلان دوئے مقام بکچے وائیو چلنے چلا دھولا جلال تکتا جس نو چاہی ہوئے بلان دوئے مقام بکچے وائیو چلنے چلا دھولا جلال تکتا او مالا Yeah.